جھنڈا پرے کر، جھنڈا تھوڑا پرے کر۔ اڳوں ہٹ ونڄ تھوڑا، اڳوں ہٹ۔ اب میں سر، بارش رک ڳئی ہے، بارش رک ڳئی ہے۔ اب میں ملتمس ہوں امیدوار ایم این اے سید علی موسیٰ گیلانی صاحب سے کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائیں۔ سید علی موسیٰ گیلانی۔ درست کرو، زندہ کرو۔ یہ ہم کریں گے بھائی صاحب۔ ووٹ دے کے ہم بھٹو کا نام زندہ کریں گے۔ زندہ باد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تار وڈی ہووے تاں میں بارش اچ تقریر کراں۔ میں بخش والے دوستاں دا، پاکستان مسلم لیگ نواز دے دوستاں دا، جناب ملک عبدالغفار ڈوگر صاحب دے گروپ دے دوستاں دا، پاکستان پیپلز پارٹی اور گیلانی خاندان نال محبت کرݨ والے دوستاں دا شکریہ ادا کرینداں کہ او تقریر کریں، لمبا نہ کریں گے کم۔ اتھاں بخش والے دی غیور عوام، میں مہر کشور چدھڑ صاحب دا وی خصوصی شکریہ ادا کریساں کہ انہیں ہی ہر وقت، ہر وقت ساݙا جھنڈا چائی رکھا۔ اور میکوں اتھاں جیڑھا الیکشن تھیندا پیا ہے، اوندے تے خبراں ہی ملدیاں ہن کہ اتھاں تہاݙے جھنڈے لمیندے پئن، کوئی آ کے بدمعاشی کریندا ہے اور او جھنڈے لمیندا ہے، او جھنڈے دلاں تے لڳدے ہن۔ دلاں تے جھنڈے کون لہیسی؟ کیندی جرات ہے جیڑھا دلاں تے جھنڈے لہا سکے؟ او بھائی، میں اتھاں جیڑھے کوئی کمپین کریندے پئن تحریک انصاف دی، او میاں، او اپݨی ٹکٹ دی بھیک واسطے کمپین کریندے پئن کہ انہاں کوں ٹکٹ مل ونڄے، کوئی نمبر بݨ ونڄن۔ تے او ٹکٹ دے امیدوار ہن سارے جیڑھے مخدوم صاحب دی چاپلوسی دے وچ اتھاں آئے کھڑے ہن۔ اتھاں آندے تہاکوں آہدن، او بھائی عمران خان کوں ووٹ ݙے ݙیو۔ تے اتھاں ونڄ کے آہدے نے سارے بخش آلے آلے کرپال پور ساݙے غلام ہن، اساں وݙے زمیندار ہیں، اساں انہاں نوں رگڑ ݙیسوں۔ ہݨ اے تساں فیصلہ کرݨا ہے۔ کہ کیا تساں غلام ہو؟ کیا تہاݙی نسلاں وکیاں ہوئیاں ہن؟ ول تیر تے مہر لا کے اے ثابت کریسو کہ اساں غلام نہیں، اساں ضمیر دا فیصلہ اپݨی مرضی نال ووٹ کاسٹ کریسوں۔ سید موسیٰ گیلانی۔ اور میں ݙیکھساں، میں تہاݙے تکلیف دا ہی سائیں بݨساں، میں تہاݙے ݙکھ دا ہی سائیں بݨساں۔ میں فولاد دی طرح، فولاد بݨ کے تہاݙے سامݨے دیوار بݨ کے کھڑساں، جیڑھا تہاݙے سامݨے آسی سب توں پہلے میرے نال ٹکریسی۔ اپنے ہی ہاتھوں سے تراشے ہوئے صنم آج بت خانے میں خدا بنے بیٹھے ہیں۔ اے طلسم، اے طلسم، اے عوام توڑیسی جیڑھی بارش وچ کھڑی ہے، جیڑھی بارش وچ۔ اوندی وفائی ݙیکھو، اوندی خدمات ݙیکھو، اوندی ثابت قدمی ݙیکھو۔ اور اتھاں جیڑھے لوگ آندے ہن، پارٹیاں تبدیل کر کر کے، کر کر کے، کر کر کے آندے ہن، تے اتھاں آ کے سمجھیندے ہن کہ پتہ نہیں کیا کر ویسن۔ اے ووٹ وفا دا ہے، اے ووٹ خدمت دا ہے، اے ووٹ محبت دا ہے۔ اور میں سمجھینا کہ اگر کہیں خدمت کیتی ہے، کہیں کم کرائے، تے او یا مسلم لیگ کرائے، تے یوسف رضا گیلانی۔ موسیٰ گیلانی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ خلیل الرحمن زندہ باد۔ اے لوگ میٹنگاں کریندے ہن، میٹنگاں دے وچ لوگ انہاں کوں آہدے ہن کہ کوئی حیا کرو، کوئی حیا کرو۔ کیا مذاق بݨایا ہویا ہے؟ پیو دی جاگیر سمجھی کھڑے ہو، کݙاہیں آپ، کݙاہیں پتر، ول دھی، کیا جاگیر سمجھی ہوئی ہے؟ اور جیڑھے تہاݙے اتھاں ووٹ دے حقدار ہی نہیں ہیں۔ 4 سال، 4 سال میکوں تاں نہیں لڳدا کہ اتھاں تہاکوں تہاݙا سابقہ ایم این اے نظر آیا ہوسی۔ نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا۔ ول ووٹ کی شے دا منگݨ آیا کھڑا ہے؟ ووٹ منگݨ ہی نہ آسن۔ لیکن تہاکوں او بخش والے دی ڳلیاں دے وچ نظر نہ آسن۔ نظر تہاکوں میں آساں۔ انشاءاللہ۔ نظر صرف میں آساں۔ زندہ باد۔ او عوام نال ڈائریکٹ کرائی نہ آسن۔ انہاں دے بندے آسن، انہاں دے بندے آسن ووٹ منگݨ واسطے۔ میں تہاݙے کولوں آپ آیا کھڑا، فیصلہ کرو کیکوں ووٹ ݙیسو۔ جیڑھا ڈائریکٹ تہاݙے کول عوام دے وچ کھڑا ہے، بارش وچ کھڑا ہے، یا جیڑھے وݙیاں وݙیاں موٹراں تے آ کے اتھاں جھنڈے لویندے پین، یا جیڑھے اتھاں ووٹ منگدے پین کہ ووٹ ساݙے آکھے تے ݙے ݙیو، میں تہاکوں آہدا پیاں، میرے آکھے تے میکوں ڈائریکٹ ووٹ ݙیو۔ میں تہاݙی نوکری ڈائریکٹ کریساں، تہاݙی خدمت ڈائریکٹ کریساں۔ میں انہاں الفاظاں نال تمام دوستاں دا شکریہ ادا کرینا۔ اللہ تعالیٰ تہاݙی اس کاوش کوں کامیاب کرے۔ میں ہمیشہ تقریراں تے آہداں کہ میں سر گݨدا، سر نہیں گݨدا پیا، دل گݨدا پیا۔